انہاں کی گھروں کڈی اڑیا نے، عیدی لے دیہاڑا وی تے کھٹاں تروڑنے آستے آئی گئے۔ میں کوئی کھٹاں تروڑنے نے گھر سے۔ پاپے، اے سوال انہاں کول پچھو، اے کدھر آئے؟ نہ، نہ۔ ساڑے کول نہ پچھو۔ انہاں اچھنے اتھوں آیا، کھٹاں تروڑنے۔ کھٹاں تروڑنے آستے آئی گئے۔ میں یہ بھائی۔ کون جی ہن کھٹاں وی اچھنا شروع ہوئی گیاں۔ پہلو او پتہ سی نہیں بیٹھا کھٹ ترٹی جاسی، اس وجہ سے انہاں مضبوط آندی ہے جی۔ بارش اتھا لگی پئی ہے جی، طوفانی آئی ہے، جھکھڑ وی نال آئی ہے، ماشاءاللہ۔ سوہنی اللہ نی رحمت ہے۔ تے بڑے اوکھے پہنچے ہیں چاچا۔ موٹا جلیا سی، میں جلو اگے۔ ثاقب بھائی ہوراں نے والد آئے جی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ بس سارے کوشش کیتی ہے کٹھیاں کرنے نی۔ اے تساں تکو جی بارش کتنی تیز ہوئی گئی ہے ہن۔ اللہ خیر، اللہ خیر۔ جس اساں آئے ساں اس ویلے موسم صاف سی، تے ہن تساں تکی ہونا کتنی تیز بارش ہوئی گئی ہے اتھے۔ تے اتھا جیڑی عوام آئی نا، او وی چادراں پلیٹیاں چ نہیں ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ موسم جیڑا ہے جی اج صحیح خوبصورت ہے، جھڑ وی ہلکے ہلکے چڑھے ہوئے اور تساں تکنے ہسو جی ہوا چلی رہی ہے۔ کیونکہ کل ہوئی سی بارش، جیڑی ہوا چلی رہی ہے جی، او ٹھنڈی ہے، تے اس وجہ سے موسم جیڑا ہے جی، او خوشگوار ہے۔ تے باقی اس ویلے میں موجود ہاں جی اپنے گھر جی۔ مالا دا بیڑا جیڑا ہے جی، او بیلا ہے، کیونکہ مال ڈنگر جیڑے گئے ہوئے نا جی، او باہر گئے ہوئے چرا کرنے واسطے۔ پر ساڑی گاں جیڑی ہے جی، او ہے گھر، کیونکہ اسی باہر کڈو نا تے اے ساڑے ڈنگراں لگنی کونی ہے، سدھی جائی تے ڈیمے پر کھلنی ہے۔ سو اس وجہ سے اساں اسی بدھا ہوا گھر، تو چرا جیڑا کرنا، او گھر ہی کر۔ نیلے پٹھے ادھر کھائی رہی ہے، تے شامی اسی باساں کتاباں ادھر، تے صحیح ٹنو ٹن پیٹ بھری نا، تے صحیح جاسی ہے۔ باقی اگر تساں کی گرائیں نا ماحول چیک کرائیے، سارے مال مویشی جیڑے ہیں جی، او ادھر چری رہے آڑیاں، کیونکہ باڑیاں چرا تے ہے کونی ہے، تے پھر آڑیاں بڑی ڈنگر جاسن ہے۔ اس تو بعد گرائیں نا جا ویو ہے جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ بارش ہونے سوں بعد ماشاءاللہ میں کیا ہی بات ہے جی، ساڑے گرائیں نی میں ایک ایک کار، ایک ایک گلی، ایک ایک دیوار صحیح صاف ستھری نظر آئی رہی ہے۔ اگے تے گھر وی کون سن نظر اچھنے ہونے۔ اج دا منگلا ڈیم نا پانی وی دوروں کھلتیا ہوا نظر اچھنا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ جے اگر روز وی ہوئی جانا تاں میں ماحول بنی جانا ہے۔ نہ صرف منگلا ڈیم نا پانی اتھا نظر آئی رہیا، اتھا تساں کی سیاکھ نی پبی وی نظر اچھنی ہوسی ہے۔ اے ویکھو تساں اج تاں میں نا سیاکھ وی دوروں کھلتیا ہوا نظر اچھنا پیا جی۔ تو فائنلی ہن خادم آباد نی طرف تیاری سی ہے۔ گلی مسے آیا ساں۔ اے ماشاءاللہ تساں تکو جی گلی نیاں رونقاں، ماشاءاللہ بہت ہی پیاریاں رونقاں ہویاں۔ اج ویو پئی رہیا جی، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت پئی رہیا، کیاں کہ کل ہوئی سی ہے بارش، دھوڑ کھکل جیڑی ہے جی او دھون گیا تے گرمی نی جیڑی تپش سی نا جی او وی گھٹی ہے۔ تے اس وجہ سے ویو اج بہت ہی پیارا لگی رہیا جی۔ ماشاءاللہ میں نا یو کے آلیاں نے بنگلے وی اج میں نا چمکنے پئے دپیرے موسم وچ وی۔ تے اتھے ہی ساڑی ملاقات ہونی جی وسیم بھائی ہوراں نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ اج خیری کدھر آئے ہو جی؟ اج تساں نال ملاقات کرنے ادھر آیا۔ تے اج دیہاڑا جیڑا ہے ملاقاتاں نا آیا۔ میں ساریاں نال، دوستاں یاراں نال، تے پہلے دیہاڑے بزی ساں، دوئے دیہاڑے بزی، تے اج میں ٹائم کڈھیا۔ میں جلنے آں راشد بھائی ہوراں نال، پہلے شروع اتھوں کرنے آں، تے ملاقات کرنے آں، تے لارے عید ملنے آں۔ بہت شکریہ جی، تساں اتھے ساڑے واسطے ٹائم کڈھی تے آئے ہو اسپیشل۔ پہلے دو دیہاڑے تساں کتھے رہے ہو جی، تساں کی اج تریے دیہاڑے یاد آئی ہے؟ پہلے دیہاڑے بزی ساں بہت سارا، تے قربانیاں سن، او پھر پختائیاں، تے دوئے دیہاڑے وی بزی ساں فیملی وچ، تے تریا دیہاڑا جیڑا دوستاں یاراں نال۔ اج دوستاں کی ٹائم دے رہے ہو؟ اج دوستاں یاراں کی۔ تے سبھاں سوں پہلے خیری آئے ہو ساں؟ سبھاں توں پہلے تساں کول شروع کیتا۔ مخالف سمت ہی آئے ہو، کیا وجہ؟ بس جیڑا نا میں اتھے جلنے آں تساں نے پاسے، تے پھر اس توں بعد جیڑا نا اپنے علاقے چ گنچور، میرا، انکر، او جیڑے دوست یار ہیں اتھے جیڑا نا، کہ دوروں پہلے پختانا چاہینا نا۔ تے باقی گنچور انکر نی سناؤ ہے؟ زبردست، سارے جیڑا نا ڈٹے وی، قربانیاں دینے پے، کوئی اونٹھا نہیں، کوئی کس پر گوشت بھی ڈٹے وے؟ گوشت ہے نہیں، کٹھے کرنے پے۔ کٹھے کرنے پے؟ گنچور والے تساں پتہ نا، پھر او گوشت سارا زیادہ کٹھے کرنے۔ اچھا، کھانے پینے لے جانے رہنے۔ پینے لے جانے تے تروڑے بنو بن لگے وی۔ تے بقایا گرمی وی ہے جی، تے گوشت خراب وی بہت سی۔ تے بجلی وی اچھنی جانی ہے۔ بجلی وی اچھنی جانی ہے، تے فریج تساں پتہ نا پھر، اے تو بھرے ہوئے تے لوکاں دے۔ ذرا سٹارٹنگ اک دو دیہاڑے کھائی کنو ہے، بعد ہی ویسے ہی منہ پئی جاسی ہے۔ انہاں کی پتہ ہے نا، بجلی جیڑی جاسی تے گوشت خراب ہوسی۔ قیمہ بنائی کنو، کباب بنائی کنو۔ کباب بنائی کنو، صحیح گل ہے۔ تے بقایا لگے ہوئے سارے قربانیاں دینے بھی اپنے اپنے جیڑا نا۔ تے تساں کی دتی سی کونی؟ اساں بکرا سی، تے او اک ہی دتا تے بس۔ پہلے دیہاڑے، دوئے دیہاڑے؟ تے دوئے دیہاڑے جیڑا نا، او پھر جیڑا نا، پہلے دیہاڑے اسی تھوڑے بزی ساں، تے جس نی وجہ تو نہیں جیڑا نا، کیوں انگلینڈ والے کچھ بندے آئے سی، تے انہاں واپس جانا سی، تے او پھر پختانا سی انہاں کی، تے پھر۔ تے باقی ڈیم نی سناؤ ہے؟ ڈیم پانی دبو دب لگا ہوا۔ چڑھنا پیا چھکو چھک۔ واپس پچھے آلی سائیڈ؟ نہ، نہ، چڑھنا پیا۔ نہ جی، لہنا پیا۔ نہ، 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 انہاں دسیا کہ پانی چڑھسن ہور۔ باقی مکی انہاں دیہاڑیاں تے لینا پیا، باقی می نہیں پتہ۔ لینا پیا، لیکن مکی جیڑی خبر آئی ہے نا، او آنے پانی چڑھسی۔ پانی چڑھسی جسے بارشاں ہوسن تے۔ بارشاں ہوسن۔ بارشاں جو فی الحال کونی ہے۔ برفاں گلیاں وا نا، برفاں گلیاں وا تے جس نی وجہ تو جیڑا نا پانی چھکو چھک لگا ہوا تے سیلاب اچھنے نا خطرہ وی ہے۔ سیلاب ہن بارشاں نال ہی اچھسی ہے، اس برفوں نے پانی نال تے کونی اچھنا ہے۔ پتہ ہے اتھے جسلے پانی چڑھنا تے جیڑے نا مٹی ساری تے جنہاں جنہاں لوکاں نے مکان قریب ہونے نا تے او پھر ڈینجرس ہوئی جانا انہاں واسطے جیڑا۔ ظاہر ہے جی، احتیاط ضروری ہے۔ احتیاط ضروری ہے۔ کچھ لوگ جیڑے اتھے رہنے، پٹھان جس طرح ہوئی گیا، ریپر لگے جاؤ ادھر، او لوگ پھر شفٹ ہوئی جانے تے دوئی جگہ پر، پھر انہاں واسطے مشکل ہے سامان چانا ایک جگہ دوئی جگہ جانا۔ تو فائنلی اس ویلے پہنچی آئے ہاں جی خادم آباد بازار۔ جی خادم آباد بازار نی روڈ، اے جی روڈ بنتی سی نا، اتھا تک بنتی سی، اس تو اگے کونی بنتی سی۔ اے سٹل ہے اسے طرح ہی ہے۔ ادھر دیہاڑے چلنے پے، عوام کافی جھوٹے شوٹے کھانے سے جانی ہے پارکاں وچ۔ جنہاں لوکاں جھوٹے شوٹے کھانے نا جی، او اتھا آئی جاؤ، تے تساں کی اتھا فل جھوٹے لبسن، ایسے جھوٹے لبسن، ایسے جھوٹے لبسن، تساں کی پورا سال تساں کی یاد رہسن، بھلن وی نہیں رہے گے۔ جیسے ہی خادم آباد اچھو، سب سے پہلے اتھا تساں کی نظر اچھنی ہے جی دربار، تے نال ہی نظر اچھنا جی قبرستان۔ اس تو اگے گزری جانا تو پھر اچھنا جی خادم آباد بازار۔ اگر تساں کی بازار نی صورت حال چیک کراں تاں بازار ادھا بند ہے تے ادھا کھلا ہوا۔ عید نا تیسرا دن ہے، عوام اجے وی دکاناں نہیں کھولیاں، اجے وی دکاناں جیڑیاں جی او بند ہیں۔ ہوٹل شوٹل کھلی گئے تے باقی کریانے شریانے کھلی گئے تے باقی اکثریت دکاناں جیڑیاں جی او بند ہیں۔ تے عوام گئی وی ہے عیداں بنانے سے اپنے گھراں وچ۔ تے لوگ اتھا جیڑے آئی رہے ہیں، لائٹاں بالی تے آئی رہے۔ سب سے پہلے تو میں ٹک ٹاک پر فالو کرو، میں ٹک ٹاک نا اکاؤنٹ بنایا، باقی گلاں پر۔ عید مبارک سر۔ السلام علیکم کدھر گیا؟ السلام علیکم بعد ہی کرنا، پہلے میں آنا پونڈ اچھنے، 10,000 فالوور میں، 1 لاکھ ویو۔ میں پونڈاں نے چکراں چ۔ پونڈ لبسن، ڈالر لبسن؟ نہ، نہ، انگلینڈ نا اکاؤنٹ بنایا نا، ہاں، ہاں۔ ٹک ٹاک نا۔ کتنے ہوئی گئے؟ اجے کچھ ہے، 150 فالوور ہے، چار دیہاڑے ہوئے تے کوئی 1000 لائک ہویا تے ویو تقریباً ہوئے، ویوز ہوئی گئے 10 ایک ہزار۔ پٹھیاں بازیاں مارو نا۔ وہ کرنے، اور سناؤ، صحت بیت کیسی ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک؟ کرنا چاہنے ہو کچھ؟ نہ، بس، اج اتنی ہوئی گئی یار۔ اے سارے لایا ہے، مطلب، اے ہن وچ لگا ہوا ہے۔ اے کیا رات سننا چاہے، فیس بک پر چیک، یوٹیوب پر۔ جتھا مرضی ہے تکو۔ ٹک ٹاک بھی لانے ہو۔ اللہ کو مہربانی۔ خدا حافظ۔ تو باقی عوام ساتھ کو جی تیل کھڑی ہے، پانی کھڑی ہے، اس گلاں کو نہیں پتا۔ اج کل آنے گڈیاں بھی ایسیاں بنیاں جی پانیاں وچ چلیاں، پاپا بھی لانا پانی کھڑیا، تیل نہیں کھڑیا۔ تو اے پاپے جڑے ہیں جی، اے تپھیاں وچ چلنے ہیں، اے پٹرول لیول نہیں چلنے۔ دوستو، اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریا وچ۔ اے ماشاءاللہ تساں ویو تکو جی زمان چوک نا۔ اج عوام کی باہر نکلنی پئی ہے کیونکہ عید جڑی ہے جی او ختم ہوئی گئی ہے۔ تے ہن عوام کی ٹھیے شیے بھی کھولی رہی ہے۔ اے تساں تکو جی صبح نی سیٹنگ ہوئی رہی ہے، چاچا سیٹنگ کری رہے ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ جی، اللہ شکر ہے۔ عید مبارک۔ پہلے دو دیہاڑی تک لبے ہو تے اج لبے ہو، چلو۔ ہاں، ظاہر ہے پھر بزی ہونا بندہ۔ اج دکان کھولی سی نے کونی؟ نہ، نہ، اج کھولے نہیں، بس اج تھوڑی سیٹنگ وغیرہ کرنے آں، سویرے انشاءاللہ جڑا ہے نا۔ انشاءاللہ، بسم اللہ پرسوں ہے۔ جی ہاں۔ تو باقی عید کیسی گزری ہے؟ عید زبردست ہے۔ تو گوشت کتنا اکٹھا کیتا نے؟ گوشت اسی کو 5-7 کلو۔ اکٹھا کیتا نے یا آپوں کوئی دے گئے لوگ؟ نہ، آپوں اکٹھا کرنا پینا جی۔ اچھا، اکٹھا کیتا ہے۔ گوشت ووشت کھاؤ ہے تو ماس چارو ہے تو پھر سانی کوئی شادی نے بارے سوچی ہے؟ میں نا شادی انشاءاللہ جو ہے نا، ہور دو تین دن بعد داند لوائی اوڑساں۔ ہاں ہاں، ٹھیک ہے یار، میں ماشاءاللہ گڈ ہے یار۔ ڈھول باجے بھی ہوسن نا؟ ہے ہوسن، اتھے گھر ہی کرسن، جسلے ادھروں مڑی واپس آسن اتھے گھر ہے۔ ہاں، اساں بھلیا ہی نا۔ ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے۔ ہاں، باقی اپنے دوستاں یاراں کول وی جلنے آں جی۔ اساں تو انہاں کی گھروں کڈی اڑیا نے، عیدی لے دیہاڑا وی تے کھٹاں تروڑنے سا آئی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ عید مبارک۔ خیر مبارک، سب کی مبارک ہے۔ اور سب سے ٹھیک؟ اللہ کا شکر۔ اج کدھر آئے ہو؟ میں کوئی کھٹا تروڑنے والے گھر سے۔ پاپے، اے سوال انہاں کول پوچھو، اے کدھر آئے؟ نہ، نہ۔ ساڑے کول نہ پوچھو۔ انہاں آخیا اتھوں آیا کھٹا تروڑنے۔ کھٹا تروڑنے سے آئی گئے۔ میں یہ بھائی، میں کھٹ سے آیا سا۔ ایسی بھالو پتہ لگا، کھٹ ترٹنی یا نہیں ترٹنی ہے۔ راجہ صاحب گھراں نیاں ساریاں تروڑی۔ السلام علیکم۔ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر، سب۔ ہوئی گیا یوٹیوب چلانے، اجے تک فون نہیں ٹرن کرنے۔ ہن تساں کلاس کو نہ گھننا، اصل مسئلہ یہ ہے۔ تساں کلاس گھننا تو پھر۔ تساں نے اس جناب جونیئر آ۔ انہاں نے یہ کلاس۔ اساں جونیئر آ، اساں سینئر آ۔ اے چاچا کیا بانے آنے، انہاں نی کلاس اپنی جاؤ پھر۔ اور سناؤ؟ کیسی عید گزری؟ بہترین گزری ہے، تو تساں بہو اپنی عیدی نی۔ شکر الحمدللہ، بس پہلے دن عید صاحب بڑی گھر آئے آں سرکار، اس بعد سئی گئے آں، شامی اٹھے آں، دیکھیا کہ ذرا باہر کھڑے آں، تاں بس یہ۔ کوئی قربانی وغیرہ دتی نا کونی؟ نہ، کل کیتی نا۔ کل دتی نا۔ گوشت تے لبھا تساں؟ کونی۔ گوشت سرکار، بجھو، اتھا تساں 50 بندے۔ 50 تے کون دسنے؟ یار۔ کتھا ہے 50، کتھا ہے؟ پنج بندے۔ تے سارے دینا پینا، اس مارے میں ایک بھی نہیں دتا۔ سارا عوام چ بنڈی اوڑے، غریب غربا چ۔ اس نا سوکھا حل سا نا۔ دعوت دیو جی، اج ساڑے گھر قربانی ہے، جڑا اچھا حاضر میلہ کنی جائے، نہ نورا وے تساں پر نہ ٹینشن ہے۔ اے گل۔ تو دتی بھی 5 بجے، تو دتی بھی 5 بجے آ، کوئی اچھا یار بھی نہ۔ صبح، صبح، صبح۔ میں پوائنٹ ہے، ایہہ گل ہے۔ اے ہوئی سکنا کہ ہن اساں کی اس نے پہلا کوئی کھوالی پیالی ہوسی ہے، گوشت جس طرح اساں کی دیا رہا۔ السلام علیکم جی، عید مبارک جی، عید مبارک۔ اے سو تو کون ہے جی، ہن کھٹاں وی اچھنا شروع ہوئی گیاں۔ پہلو او پتہ سی بیٹھا کھٹ ترٹی جاسی، اس وجہ سے انہاں مضبوط آندی ہے جی۔ السلام علیکم جی۔ عید مبارک جی، عید مبارک۔ اور سناؤ؟ اج سرما کرنے پے؟ سرما میں ویسے ہی بنا بنانا۔ کیا کرنا جی، بانے ہونے نا۔ دوئیاں نی اکھیں پائی نا۔ جی؟ دوئیاں نی اکھیں پائی نا۔ بھرنی پائی نا، دوئیاں نی اکھیں سرما نہیں پانا۔ اچھا، دوئیاں نی اکھیں پانے۔ عیدی پر پیار محبت بانٹ رہے ہیں۔ کیا؟ عیدی پیار محبت۔ اچھا، پیار محبت۔ کیا کڑا ہونا؟ یہ بھی نہیں لگی پتہ لگا۔ تو باقی اج محفلاں لگیاں جی زمان چوک نے ایریا چ۔ اچھا، کچھ پاپیاں نا ماڑے انتظار ہوئی رہیا، پاپے اچھن تے کوئی ریلی نی شروع تھی، اتھوں جایا جائے۔ اے گیا بعد نصیب نے۔ فائنلی اساں ثاقب بھائی ہوراں گھر پہنچی آئے آں۔ ماشاءاللہ اساں تک ساری ٹیم وی پوری اتھا پہنچی ہے جی، گروپ وی اتھا پہنچی ہے، مولوی حضرات وی پہنچی آئے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ ماشاءاللہ بارش اتھا لگی پئی ہے جی، طوفانی آئی ہے، جھکھڑ وی نال آئی ہے ماشاءاللہ۔ سوہنی اللہ نی رحمت ہے۔ تو بڑے اوکھے پہنچے ہیں چاچا۔ موٹا جلیا سی، میں جلو ہو گیا۔ اے کم نہیں ہو گیا۔ ماشاءاللہ۔ ثاقب بھائی ہوراں نے والد آئے جی۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم۔ عید مبارک۔ تکے ہیں ویسے، ویڈیو چ۔ ہاں، تکو جی بارش۔ بارش جیہڑی ہے جو ماشاءاللہ اچھی خاصی لگی ہے، طوفانی آئی ہے۔ پلاک اچھنے ساتھ ہی میں اتھا رونقاں لگی گئیاں جی، ماشاءاللہ۔ فائنلی ثاقب بھائی بھی آئی گئے جی۔ عید مبارک، عید مبارک۔ خیر مبارک۔ اور سناؤ؟ بڑی غلط گل بھائی ہے، مطلب، ثاقب بھائی بھی کمرے سوں باہر آئی گئے۔ اچھا، یہ کلیئر کرو نا۔ ترا گڈی اڑے، میں سوچیا میں تے ویسے آیا ہاں۔ اج ماشاءاللہ محفلاں لائیاں نے۔ بس سارے کوشش کیتی ہے کٹھیاں کرنے نی۔ میں چلو کٹھے ہونا چاہیے۔ کامیاب ہوئی گئے اسی جگہ۔ الحمدللہ، بس بارش نال کوئی دو چار بندے پھسے ہوئے جے۔ جنا ساڑے لے پھسیا سی، اسی واپس ہوئی جانا، میں ہن اتھا آئی گیا، ہن جلو ہے۔ اگے آلی گل کرو، موٹر سائیکل ہے کدھر اندر؟ نہ، موٹر سائیکل اندر کی نہیں آیا۔ تساں کدھر موٹر سائیکل ہے؟ میں اسے نال ہی آیا۔ ہاں، بس ٹھیک ہے۔ موٹر سائیکل باہر نہیں، سجی جائے تو پھر بیسو کس طرح؟ چلو، اے اساں دیکھو جی، بارش کتنی تیز ہوئی گئی ہے ہن۔ اللہ خیر، اللہ خیر۔ جس اساں آئے ساں، اس ویلے موسم صاف سی، تے ہن اساں تکی ہونا کہ کتنی تیز بارش ہوئی ہے۔ یار، اساں بیٹھے ساں، تے اس ویلے بارشاں نہ ہی کون سی، دسی ہے بارش آئی ہے۔ تے اتھا جیہڑی عوام آئی ہے نا، او وی چادراں پلیٹاں وچ نہیں ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ اے بندہ کون ہے جی؟ او دیگاں اندر دسیاں، میں نٹھا جانا پیا۔ اس شفیق احمد ہٹ ہوئی وی۔ بندے ادھر نہیں جانا، اے بندہ اتھوں نسنا ہے، کیاں کہ ہن سجیا ہویا۔ سجیا ہویا۔ فائنلی ٹیبل سجنا شروع ہوئی گیا جی۔ ثاقب بھائی ہوراں سامان آننا شروع کری گھندا۔ بوتلاں شوتلاں ہن آندیاں تے باقی پلیٹاں شلیٹاں وی ہن آندیاں۔ پارٹی نی فل سیٹنگ ہوئی گئی ہے۔ تے باقی عوام باہر گئی ہوئی ہے، بارشاں انجوائے کری رہی ہے۔ اچھا، پھر پارٹی شروع ہوئی جاسی ہے۔